نبی کریم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا احب اللہ لما یغدوکم من نعمہ۔ اے لوگوں، اپنے اللہ سبحانہ و تعالی دی ذات دے نال محبت کرو، کیونکہ اللہ تعالیٰ تہاڈا خالق ہے، تہاڈا مالک ہے، اور تانوں اپنی نعمتاں کھلا رہا ہے۔ اور اگلی بات آپ نے ارشاد فرمائی وَأَحِبُّونِي لِحُبِّ اللَّهِ، فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نال بھی محبت کرو، کیونکہ تہاڈا خالق مالک اللہ رب العالمین میرے نال محبت کرتا ہے۔ اور تیسری بات آپ نے ارشاد فرمائی وَأَحِبُّ لِأَهْلِ بَيْتِي لِحُبِّي، فرمایا میرے اہل بیت میرے گھر والیاں دے نال بھی محبت کرو، کیونکہ منوں اپنے اہل بیت دے نال محبت ہے۔ جیڑا بندہ، جیڑا مومن مسلمان نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرتا ہے، وہ آپ دے صحابہ اور آپ دے اہل بیت نال بھی محبت کرتا ہے، بلکہ اتنی دیر تک اس دی محبت پوری نہیں ہو سکتی نبی علیہ الصلوۃ والسلام دی ذات دے نال کہ جتنی دیر تک نبی پاک دے اہل بیت نہ محبت نہ کرنا۔ یہ کیویں ہو سکتا ہے کہ کوئی بندہ یہ بات کہے کہ مینوں آپ دے نال تے محبت ہے لیکن آپ دے اہل بیت نہ نہیں؟ یہ تے ایویں ہی ہے نا کہ جویں کوئی بندہ یہ بات کہے کہ مینوں گلاب دا پھل بڑا پیارا لگدا ہے لیکن وہ دی خوشبو چنگی نہیں لگدی، مینوں آسمان تے چمکن والا چاند بڑا سونا لگدا ہے لیکن وہ دی روشنی چنگی نہیں لگدی، مینوں سمندر بڑا پیارا لگدا ہے لیکن وہ دیاں لہراں پیاریاں نہیں لگدیاں۔ اتنی دیر تک نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال دعوی محبت کسے انسان دا بھی سچا نہیں ہو سکتا جتنی دیر تک آپ دے اہل بیت دے نال محبت نہ کرے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحیح مسلم دی حدیث ہے، آپ حجۃ الوداع تو فارغ ہو کے جا رہے ہیں، 18 ذو الحجہ ہے، پوری توجہ دے نال پوری یکسوئی دے نال بات سننا انشاءاللہ فائدہ ہوئے گا۔ 18 ذو الحجہ ہے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غدیر خم کو مقام دے، غدیر ایک کنویں دا نام ہے اور خم جگہ دا نام، خطبہ غدیر خم بڑا مشہور ہے۔ 18 ذو الحجہ یہ ایسی جگہ ہے، بائی پاس کہہ لو، یہ تو لوگاں نے اپنے اپنے علاقے گھرانوں چلے جانا ہے، رستے الگ ہو جانے نے۔ آمینہ دلال علیہ السلام نے اس جگہ تے ایک خطبہ ارشاد فرمایا، آپ نے فرمایا اے میرے صحابہ کرام، میں ایک بشر انسان ہاں، ہو سکتا ہے اللہ دی طرفوں مینوں بلاوا آ جائے تے میں لبیک کہہ دیاں، موت دا پیغام آ جائے قریب اور میں لبیک کہہ دیاں، میں تواڈے اندر دو بھاری چیزاں چھوڑ کے جا رہا، انی تارکن فیکم الثقلین، دو قیمتی چیزاں بھاری چیزاں تواڈے اندر چھوڑ کے جا رہا۔ اور بعض علماء کرام نے ثقل دا معنی یہ بھی کیتا ہے کہ بندہ جدو کتے کوئی آدمی سفر تے جائے تے گھر دی جو قیمتی چیز ہے باقی جگہ نو سامان نو تالا لگا کے چلا جاندہ ہے، اور گھر دے اندر جو قیمتی سامان ہوندا ہے، کوئی پیسہ ہے، روپیہ ہے، سونا ہے، جو قیمتی سامان ہے انہوں اپنے کسی دوست کو رکھ جاندہ ہے،
کہ میں سفر تے جا رہا اس کا خیال کرنا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں ہو سکتا ہے دنیا تو چلا جاواں، ان قریب اللہ دا پیغام آ جائے اور میں لبیک کہہ دیا، دو بھاری چیزاں، قیمتی چیزاں میں تواڈے اندر چھوڑ کے جا رہا۔ آپ نے فرمایا اولہما کتاب اللہ، پہلی چیز اللہ دی کتاب ہے، اس کے اندر نور ہے، ہدایت ہے، فخذو بہی، لوگوں اس نو مضبوطی نال پکڑ لینا، واستمسکوا بہی، اور اس دے نال اپنا تعلق مضبوط کر لینا۔ اور دوسری چیز آپ نے فرمایا وَأَهْلُ بَيْتِي، اے لوگوں دوسری چیز میرے اہل بیت نے۔ اور 3 مرتبہ آپ نے فرمایا اذکرکم اللہ فی اہل بیتی، اے لوگوں میں اپنے اہل بیت دے بارے تو اللہ دا واسطہ دینا، میرے اہل بیت دا خیال کرنا۔ اذکرکم اللہ فی اہل بیتی، میرے اہل بیت دا خیال کرنا، میں تو اللہ دا واسطہ دینا وا۔ 3 مرتبہ آپ نے بات ارشاد فرمائی، صحیح مسلم دی حدیث ہے، فرمایا 2 قیمتی چیزاں، بھاری چیزاں چھوڑ کے جا رہے ہیں، ایک اللہ دی کتاب ہے اور دوسری میری عطرت ہے، میرے اہل بیت نے۔ حضرات جس طرح نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال پیار اور محبت ایمان ہے، اسی طرح آپ دے اہل بیت دے نال بھی محبت کرنا، آپ دے اہل بیت دے نال محبت اور پیار بھی ایمان ہے۔ جس دل دے اندر سیدنا علی دی محبت نہیں، سیدنا حسین ابن علی دی محبت نہیں، سیدنا حسن دی محبت نہیں، سیدہ فاطمہ دے نال عقیدت و مودت نہیں، آپ دے جمی اہل بیت، جس سینے دے اندر آپ دے اہل بیت دی محبت نہیں، وہ بندہ مومن نہیں ہو سکتا، مسلمان نہیں ہو سکتا۔ اللہ اکبر کبیرہ۔ کچھ لوگاں نوں نہ غلط فہمی ہوئی ہے اہل الحدیث دے بارے کہ اہل حدیث آپ دے اہل بیت دا احترام نہیں کردا، آپ دے اہل بیت دی عصمت نو نہیں مندا۔ اور میرے بھائیو بہت بڑا مغالطہ ہے، اسی مننے ہاں جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نو، بدر دا غازی مننے ہاں، احد دا غازی مننے ہاں، فاتح خیبر مننے ہاں، اور جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نو جرأت و شجاعت دا پیکر مننے ہاں، خلیفہ راشد مننے ہاں، اور حسنین کریمین دا بابا مننے ہاں، نبی پاک دا داماد مننے ہاں، اور جنتی نواب مننے ہاں، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نو۔ اور اسی کہنے ہیں لوگوں علی دی محبت ایمان ہے۔ آپ نے فرمایا سی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نو، فرمایا علی تیرے نال محبت کرنے والا مومن ہوئے گا، اور جڑا تیرے نال بغض رکھدا ہے منافق ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور اس دے نال نال یہ بھی بات کہنے ہیں کہ اہل بیت دے نال محبت کیجئے، اہل بیت دے نال پیار کیجئے، لیکن غلو کرنا منع ہے، انہاں دی شان اندر تنقیس بھی منع ہے، انہاں دی شان گھٹانا بھی جرم ہے، اور انہاں دی شان نو بڑھانا جو اللہ رسول نے انہاں نو مقام دیتا ہے اس دے اندر اپنے کولو غلو کرنا، اضافہ کرنا، یہ بھی بہت بڑا جرم ہے۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فضائل الصحابہ، امام احمد بن حنبل رحمہ اللہ دی کتاب صحیح سند دینا روایت لے کے آئے کہ پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا سَيَحْلِكُ فِيَّ رَجُلَانِ، میری وجہ تو 2 قسم دے لوگ گمراہ ہو جان گے، میری وجہ تو۔ سنیا جی اہل بیت دا عقیدہ اور منہج کیا ہے؟ فرمایا میری وجہ تو 2 قسم دے لوگ گمراہ ہون گے، ایک او بندہ جڑا میری شان وچ غلو کرے گا، اور دوسرا جڑا میری شان دے اندر تنقیس کرے گا، کمی کرے گا۔ فرمایا میں نہ دوہاں تو بریاں۔ آج اسی بھی یہ دعویٰ کرنے ہاں، یہ بات کہنے ہاں لوگوں جناب علی رضی اللہ تعالیٰ عنہ ساڈیاں اکھاں دے تارے نے، انہاں دے قدماں دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے، انہاں دی جوتی ساڈے سر دا تاج ہے، لیکن اسی شان دے اندر غلو نہیں کردے، انہاں دی شان دے اندر اضافہ نہیں کردے۔ اور اے اہل بیت دی اے تعلیم ہے۔ امام حاکم رحمت اللہ علیہ مستدرک حاکم دے اندر روایت لے کے آئے کہ جناب حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے صاحبزادے نے جنہ دا نام علی بن حسین، نام علی بن حسین ہے، لقب زین العابدین ہے۔ تو سا سنیا ہوئے گا بیمار کربلا بھی آپ نو کیا گیا، انہاں دے کول نا ایک وفد آیا عراق چوں، تے آپ نے انہوں نے بلا کی فرمایا
فرمایا یا اہل العراق، او عراقیو، احبونا حب الاسلام، ساڈے نال محبت کرنی ہے اس طرح کرنا جویں اسلام نے تانوں حکم دیتا ہے، اسلام دے تقاضیاں دے مطابق ساڈے نال محبت کریا جے۔ کیوں؟ میں اپنے باپ سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں سنیا، وہ بیان کردے نے کہ میں اپنے نانا جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نو فرماندیاں سنیا کہ آپ نے فرمایا سی لوگو لا ترفعونی فوق قدری، جو اللہ نے مینوں شان عطا کیتا ہے، جو عصمت عطا کیتی ہے، اس شان اور مرتبے نو تساں بڑھانا نہیں، اس دے اندر اضافہ نہیں کرنا، میری شان وچ بھی غلو نہیں کرنا۔ فرمایا اللہ نے مینوں خلیل بعد اندر بنایا ہے، پہلے اپنا بندہ بنایا ہے۔ یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا آپ نے حکم فرمایا ہے کہ لوگوں میری شان وچ بھی غلو کرنا، غلو نہیں کرنا۔ اللہ اکبر۔ جناب علی بن حسین زین العابدین انہاں دا بھی منہج یہی ہے، انہاں نے بھی لوگاں نو یہی بات فرمائی، فرمایا لوگوں ساڈی شان وچ غلو نہیں کرنا، ساڈے مقام اندر غلو نہیں کرنا، اور اسی اسی بات دی دعوت دینے ہاں کہ اہل بیت نہ محبت کیجئے، پیار کیجئے، اور ساڈی محبت یہ ہے اسی کہنے ہاں اہل بیت دے گھر دی مٹی اللہ دی جنت ہے، اہل بیت دے گھر دی مٹی نال بھی پیار کرنے ہاں۔ اللہ اکبر۔ اور اہل بیت تے بڑیاں عظیم شخصیات نے، انہاں دی شان اور عظمت دے کیا کہنے، اسی تے انہاں ذرات نال بھی پیار کرنے ہاں جنہاں دی نسبت میرے نبی پاک دے نال ہے۔ اسی تے احد پہاڑ نال بھی پیار کرنے ہاں کہ اودے نال نبی پاک نے پیار کیتا ہے۔ اہل بیت دی شان تے عظمت بہت زیادہ ہے۔ اور مینوں یاد آئے ساڈی جماعت دے بہت بڑے خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ ایک جگہ تے نا تقریر کرنے واسطے گئے، فرماندے نے کہ اس تے لوگاں نے کیا کہ اسی انہاں نو خطاب نہیں کرن دینا، اے نبی پاک دے اہل بیت نو نہیں مندے، تے مولانا فرمان لگے او یار میری گل تے سنو، میری گل تے سنو، مینوں بات تے کرن دیو۔ تقریر شروع کیتی تے مولانا نے پہلی بات ہے ہی کہی، فتوا پڑھ کے نا فرمان لگے ایتھے ساتھیاں نے ساڈے بارے شوشا چھڑیا ہے کہ اسی نبی پاک دے اہل بیت نو نہیں مندے، او ویکھو میرے بھائیو میرے والدین نے تے میرا نام ہی محمد حسین رکھیا ہے، میرے ماں پیو نے تے میرا نام ہی محمد حسین رکھیا ہے، اگر وہ مندے نہیں سن پیار نہیں سی کر دے تے نام کے میں رکھ لیا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ساڈا پیغام اور ساڈی دعوت نو نوٹ کیجئے، آپ دے اہل بیت دے نال محبت کرنا پیار کرنا بہت ضروری ہے۔ کون نے آپ دے اہل بیت؟ اللہ اکبر کبیرہ۔ نجران دے عیسائیاں دا وفد آیا نبی علیہ الصلوۃ والسلام دے کول، اسلام تے اور عیسائیت تے بحث ہوئی تے قرآن پاک دی آیت اللہ نے نازل فرما دیتی، فرمایا اے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں نو تسی نا مبالغے دی دعوت دو، انہاں نو کہو تسی بھی آ جاؤ اسی بھی آ جانے ہاں، تسی اپنے بیٹیاں نو بلاؤ اسی اپنے نو بلانے ہاں، تسی اپنے گھر والیاں نو لے آؤ اسی اپنے نو لے آنے ہاں، تے مبالغہ کرنے ہاں، جڑا جھوٹا ہوئے گا اس تے اللہ دی لعنت ہوئے گی۔ یہ آیت نازل ہوئی نا تے میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ انہاں دے گھر دے اندر تشریف فرمانے، یہ آیت مبارکہ اتری ہے تے آپ نے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا ہے، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو بلا لیا ہے تے سیدنا حسن نو بلا لیا ہے، سیدنا حسین نو بلا لیا ہے، اور اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ سیاہ رنگ دی چادر نبی پاک نے اوڑی ہے تے آپ نے انہاں سارے نو بلایا، سیدنا علی تے فاطمہ حسن تے حسین انہاں چاراں نو بلایا تے آپ نے چادر دے نیچے کر لیا ہے تے آپ نے کی فرمایا اللہم ہاؤلاء اہل بیتی، اے میرے اللہ اے میرے اہل بیت نے، اور دوسری حدیث پاک دے الفاظ اللہم ہاؤلاء اہل بیتی وخاصتی، اے میرے اللہ اے میرے اہل بیت نے اور اے میرے خاص لوگ نے۔ تے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ سیڈ تے کھڑیاں نے، عرض کر دیاں نے آقا جی میں بھی چادر دے نیچے آ جاواں۔ آپ نے کی فرمایا کہ اور کہنے لگیاں کہ میں تواڈے اہل بیت وچوں نہیں، آپ نے فرمایا کالا بلا انشاءاللہ، کیوں نہیں ام سلمہ تو بھی میرے اہل بیت اندر شامل ہے، چادر دے نیچے آ یا نہ آ تو تے پہلی اہل بیت اندر شامل ہے۔ کیوں قرآن پاک نے نا جتے اہل بیت دی عظمت دا تذکرہ فرمایا
फरमाया, जिथे जनाब अहले बैत दी ततहीर दा तज़किरा फरमाया, पीछे भी नबी पाक दियां बीवियां दा जिक्र, आगे भी नबी पाक दियां बीवियां दा जिक्र। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत व युतहिरकुम ततहीरा। और नबी पाक दे अहले बैत अल्लाह ताला ने इरादा कर लिया है, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत। अल्लाह पाक ने इरादा कर लिया है, अल्लाह पाक ने तुहानू पाक करन दा इरादा कर लिया है, हर किस्म दी नजासत दूर करन दा तुहाडे तो इरादा कर लिया है। ये आयत मुबारक पड़ी चादर दे नीचे कर लिया, इत्थे कोई इतराज करने वाला इतराज कर सकता है, ओ जी नबी पाक दी अगर 4 बेटियां सन, अकेली फातिमा नू क्यों बुलाया, बाकियां नू क्यों नहीं बुलाया? और मेरे भाइयों, सादा इसका जवाब है, ये आयत उतरी है 9 हिजरी दे अंदर, जिदों ये आयत मुबाल्ला नासिल हुई है ना, ते मेरे और तुहाडे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एसी चल रहा है। ये माना नहीं भी सौ जाओ खुतबे दे अंदर 15-20 मिनट ने, ते बड़ी तवज्जो दे नाल बात सुनो। ये अकीदे दा मसला, ईमान दा मसला अर्ज कर रहे हैं। अल्लाहु अकबर कबीरा। ये आयत मुबारक जदों नाज़िल हुई है ना, ते नबी पाक दियां बाकी तीनों बेटियां दुनिया तो चलियां गईयां सन। सैयदा रुकैया भी वफात पा गईयां, सैयदा उम्मे कुलसूम भी वफात पा गईयां, सैयदा ज़ैनब भी दुनिया तो चलियां गईयां, सिर्फ अकेली सैयदा फातिमा जिंदा है। इस वास्ते नबी पाक ने सैयदा फातिमा नू बुलाया। अल्लाहु अकबर। और कुरान पाक दी आयत मुबारक पढ़ी, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत व युतहिरकुम ततहीरा। आओ लोगो, सैयदना हसनैन करीमैन आप दी शान ते अजमत क्या कहने, बड़ियां सादतां अल्लाह पाक ने इन्हां नू अता फरमाइयां, बड़ियां अजमतां इन्हां नू अता फरमाइयां। सैयदना हसनैन करीमैन रज़ी अल्लाह तआला अन्हुमा, अल्लाहु अकबर कबीरा। सैयदना हसन 3 हिजरी च पैदा हुए, गज़वाए बदर तो बाद ना रुखसती हुई है। सैयदना अली रज़ी अल्लाह तआला अन्हु ते सैयदा फातिमा दी गज़वाए बदर 2 हिजरी च होया, 3 हिजरी सैयदना हसन दी विलादत हुई। इस तो पहले ना नबी पाक दी एक सहाबिया सैयदा उम्मे फजल ख्वाब आई है। ख्वाब अंदर की वेखिया है कि नबी अलैहिस्सलाम दे ना वजूद मुबारक दा एक हिस्सा मेरे घर दे अंदर आ गया है। ते नबी पाक नू जाके ख्वाब सुनाया, ते आपने फरमाया, ए उम्मे फजल, अन करीब अल्लाह ताला फातिमा नू बेटा ता फरमाएगा, ते तू ओनू दुध पिलाएगी। तेरे ख्वाब दी तबीर है, फातिमा दे हां बच्चा होएगा, फतकफुलीनहु, तेरी जिम्मेदारी कफालत ही होएगी। सैयदना हसन पैदा होए, उम्मे फजल दे हां चले गए कफालत वास्ते, ते सैयदा उम्मे फजल बयान कर दिया ने, एक दिन मैं शहजादे नू लैके नबी पाक दी खिदमत हाजिर हुई हां, ते आप प्यार कर रहे ने, बोसे दी जा रहे ने, आपने अपने पेट दे ऊपर लटा लिया है। प्यारे असर रज़ी अल्लाह तआला अन्हु ते छोटे बच्चे सन ना, पेशाब कर दिता कपड़ियां दे नबी अलैहिस्सलाम दे, ते सैयदा उम्मे फजल आंदियां ने, मैं जनाब गुस्से दे नाल पकड़िया सैयदना हसन नो, ते अल्लाह दे नबी नाराज हो गए, गुस्से विच आ गए। आपने फरमाया, अस्लाह किल्ला, ऐ उम्मे फजल अल्लाह तेरी सलाह करे, औजा ते इब्नी, तू मेरे बेटे नू तकलीफ पहुंचा दी है, मेरे बेटे नू दुख पहुंचा दिता है। सैयदना हसन रज़ी अल्लाह तआला अन्हु, आप दी बड़ी शान, आप दा बड़ा मुकाम, आप दी बड़ी अजमत। और एक हदीस है जना 2 शहजादियां दी शान है, और ऐसी कमाल बात, ऐसी कमाल हदीस मैं पढ़ रहा सा ते सोच रहा सा कि अजमत वाली हद ही हो गई है। अम्मा जी फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दिया ने, एक दिन ना नबी अलैहिस्सलाम दोनों शहजादियां दी कुश्ती करवा रहे सन, दोनों दी कुश्ती करवा रहे, ते नबी अलैहिस्सलाम फरमा रहे ने, हैया हसन, हसन जिंदाबाद, हसन जिंदाबाद, हसन नू शाबाश दे रहे ने, और फरमा दे ने, हसन बेटा इधरों पकड़, हसन इधरों पकड़। ते अम्मा जी फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा चुप ना रह सकियां, कहन लगियां, ऐ मेरे बाबा, हसन नू शाबाश दे रहे हो, हुसैन नू क्यों नहीं देंदे? आपने फरमाया, फातिमा तेनू पता नहीं, मेरे नाल जबरील खड़ा है, वो हुसैन नू शाबाश दे रहा है। मैं हैया हसन कह रहा, ते ओ खुद या हुसैन कह रहे हैं, वो हुसैन जिंदाबाद कह रहे हैं। अल्लाह अकबर कबीर। इन्नी असमत, इन्नी शान कि जिन्होंने शाबाश देने वास्ते आसमान तो जिबरील आ जाए। अल्लाह अकबर कबीरा। और सैयदना हुज़ैफा बिन यमान बयान करते ने, नबी अलैहिस्सलाम दा सहाबी है, कहते ने एक दिन ना मेरी वालदा ने मैनू कहा, ऐ हुज़ैफा
किन्ने दिन हो गए ने नबी पाक की सियारत कीतिया? मैं दसिया अम्मा जी काफी दिन गुजर गए ने। ते मेरी वालदा नाराज हुई, कहने लगी जाओ मगरब की नमाज नबी पाक के पीछे पढ़ो, अपने वास्ते भी दुआ करवाओ, मेरे वास्ते भी दुआ करवा के आओ। कहते मैं टुर पिया, मगरब की नमाज आप दे पीछे अदा की ते लोग चले गए, मैं इंतजार करता रहा। आपने काफी देर तक नफल नवाफल पढ़े ते जो आप घर जान लगे ना ते मैं भी पीछे टुर पिया। नबी अलैहिस्सलाम ने जनाब पीछे मुड़ के वेखे, आपने फरमाया हुज़ैफा? मैं कहा जी या रसूल अल्लाह। आपने फरमाया गफर अल्लाहु लका व लि उम्मिका, ए हुज़ैफा अल्लाह तेनू भी माफ करे, अल्लाह तेरी मां नू भी माफ करे। कादे वास्ते आया है? ते कहने लगे सोनिया मेरी अम्मा जी ने भेजा है दुआ कराने वास्ते। सोनिया कहने दी लोड़ ही नहीं पई, तुसा पहले ही कर छड़ी है। अल्लाह अकबर कबीरा। कहते ने अल्लाह दे नबी अलैहिस्सलाम नू रस्ते दे अंदर एक बंदा मिलिया, आप दे नाल कन्ना दे अंदर गल्लां करदा रहा ते आप चल आप जो फारग होए ना ते अपने घर चले गए ते मैनू मुखातब होके फरमाया हुज़ैफा अज मेरे कोल एक फरिश्ता आया है, जिदों दी अल्लाह ने जमीन बनाई है, जिदों दा अल्लाह ने आसमान बनाया है। अल्लाह अकबर कबीरा। वो फरिश्ता अल्लाह की जमीन ते नहीं नाज़िल होया, उस फरिश्ते ने अल्लाह को इजाजत लई है, ऐ मेरे अल्लाह मैं जमीन ते जाना चाहना वा। माल के कायनात ने फरमाया क्यों जाना चाहना है? कहंदा अरशा वालिया मैं तेरे पाक नबी नू जाके सलाम करना चाहना वा, मैं तो अल्लाह ते तेरे नबी नू सलाम करना चाहना वा। फरमाया वो फरिश्ता आया है, आके मैनू सलाम कीता है ते नाल ही मैनू खुशखबरी दी है। नाल ही फरिश्ता ये बात भी कह के गया है कि इन्नल हसन वल हुसैना सैयदा शबाब अहलिल जन्ना। सोनिया जेड़े तुहाडे नवासे हसनैन करीमैन ने, अल्लाह पाक ने इन्हां नू जन्नती जवानां दा सरदार बना दिता है। जन्नती जवानां दे सरदार ने, जितने नौजवान जवानी अंदर दुनिया तो चले जाणगे जन्नत अंदर इन्हां दे सरदार सैयदना हसनैन होणगे। अल्लाह अकबर कबीरा। हजरात जन्नत ते जाना ही बड़ी असमत है, जन्नत अंदर जाना ही बड़ी शान है। इस तो बड़ी शान और की हो सकती है? सिर्फ जन्नत ही नहीं मिलनी बल्कि अल्लाह जन्नत भी अता करेगा ते जन्नती नौजवानों का सरदार भी बना देगा। अल्लाह अकबर कबीरा। ते नाल ही फरिश्ता अर्ज करदा है सोनिया तुहाडी जेड़ी बेटी सईदा फातिमा है इहनू अल्लाह पाक ने जन्नत दी सारियां औरतां दा सरदार बना छड़िया है। हसनैन करीमैन जन्नत दे नौजवानों दे सरदार। और इत्थे एक दूसरी हदीस भी सुना दिया इब्ने माजा दी। आप तशरीफ फरमाने सैयदना अली भी कोल बैठे ने, जनाब अबू बकर उमर सामने नजर आए। आपने फरमाया ए प्यारे अली ए अबू बकर ते उमर आ रहे ने। फरमाया जितने लोग बुढ़ापे च फौत होणगे ना पहलियां दे विचों ते क़यामत तक, फरमाया बुढ़ापे च फौत होण वालियां दे सरदार जन्नत दे अंदर अबू बकर ते उमर होणगे। अल्लाह अकबर कबीर। एक तीसरी हदीस सुनना इन्हां दी शान शहजादियां दी कितनी सादत अल्लाह ने उन्होंने अता की, अजमत अता की। अल्लाह अकबर कबीरा। मैं ये समझना उन्हों का जिक्र करना साढ़े वास्ते बायसे सादत, साढ़े वास्ते ईमान है, बायसे सादत है। अल्लाह अकबर कबीरा। नेकां दा जिक्र किया जाए अल्लाह की रहमत नाज़िल हुंदी है। जिवें मैं पिछले खुतबे दे अंदर सुनाया सैयदना उसामा बिन ज़ैद रज़ी अल्लाह तआला नो बयान करदे ने रात दा टाइम है ते मैनू नबी पाक दे नाल कोई जरूरी काम है, मैं आप दे कोल आया मिलने वास्ते। अल्लाह दे नबी पाक तशरीफ ले आए, आपने के चादर ओढ़ी है। फरमाया मैं नबी पाक नू गल सुना रहा सा ते इंज लग्या चादर के नीचे ना कोई चीज हरकत कर रही है, हिल रही है। ते मैं पूछया सोनियो चादर के नीचे केड़ी चीज हरकत कर रही है? ते आपने चादर नू पीछे हटा दिता है। मैं नीचे वेखिया एक पासे सैयदना हसन ने ते एक पासे सैयदना हुसैन ने रज़ी अल्लाह तआला नो। ते नाल ही नबी पाक ने फरमाया उसामा सुन ले, हा सबनाया ए दोनों मेरे बेटे ने, वबना इब्ना ताया मेरी बेटी दे बेटे ने। ते नाल ही अल्लाह पाक दे कोलों दुआ करन लग पे। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने फरमाया ए मेरे अल्लाह मैनू इन्हां दोवां बेटियां दे नाल मोहब्बत है, फ अहिब्बहुमा अरशा वालिया तू भी इन्हां नाल मोहब्बत कर, व अहिब्बा मन युहिब्बुहुमा। ओ सैयदना हुसैन दा तज़किरा सुनने वालों, शान हसन हुसैन सुनने वालों हदीस पाक सुन के राजी हो जाना। आपने फरमाया ऐ मेरे अल्लाह जेड़ा इन्हां दोवां नाल प्यार करे अल्लाह सोनिया तू ओदे नाल भी मोहब्बत कर।
جڑا سیدنا حسن نہ پیار کردا ہے، حسین نہ پیار کردا ہے، میرا ایمان ہے عرشاں والا رب او دے نال پیار کردا ہے، او دے نال محبت کردا ہے۔ تو انہاں شہزادیاں دی بڑی شان سیدنا یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ میں نبی علیہ السلام دے نال بازار وچ لنگیا گزریا تے سیدنا حسین گلی وچ کھیل رہے سن، چھوٹے بچے سن، بالکل چھوٹی عمر۔ جدوں نبی پاک دی وفات ہوئی ہے نا، سیدنا حسن دی عمر 7 سال تے سیدنا حسین دی عمر 6 سال سی۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام نے بازار چوں لنگے تے سیدنا حسین گلی وچ کھیل رہے سن بچیاں نال، تے نبی علیہ السلام نے ویکھیا تے آپ نے نا اس طرح ہاتھ آگے بڑھایا بیٹے نو پکڑن واسطے، تے وہ چھوٹے بچے سن نا، نبی پاک نو ویکھ کے دوڑ پے، کدی ادھر جا رہے نے، کدی ادھر جا رہے نے، ادھر جا رہے نے، کدی ادھر جا رہے نے۔ حدیث چاہتا نبی پاک بھی انہوں نے ہسا رہے سن، بڑا پیار کر رہے سن۔ اخیر نبی پاک دے کول آ گئے، آپ نے ایک ہاتھ ٹوٹی تے نیچے رکھ لیا اور ایک ہاتھ کتی تے رکھ لیا تے آپ نے بوسا دیتا تے کی فرمایا، او مبارک مسجد والے او سننا سیدنا حسین دی شان کی ہے، آپ دا مقام دی عظمت کی ہے۔ آپ نے فرمایا حسین منی و انا من حسین، حسین میرا ہے تے میں اپنے حسین دا وا، حسین منی و انا من حسین، حسین میرے وچوں تے میں حسین وچوں آ۔ تے دوسری بات آپ نے فرمائی احب اللہ من احب حسینا، اسی کیوں پیار کرنے ہیں نبی پاک دے اہل بیت دے نال؟ آپ نے فرمایا جیڑا میرے حسین نہ پیار کردا ہے عرشاں والا رب اودے نال محبت کردا ہے، جیڑا میرے انہاں شہزادیاں نال محبت کردا ہے عرشاں والا رب اودے نال محبت کردا ہے۔ تے تیسری بات فرمائی حسین سبت من الاسباط، حسین تے نواسیاں دے وچوں پیارا نواسا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے دلائل نے سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ، اے جنتی سردار، جنتی جواناں دے سردار اور جنتی نواب سیدنا حسین کریم رضی اللہ تعالی عنہ، آپ دی شان اور عظمت تے بڑے دلائل پیش کیتے جا سکتے نے، لیکن ٹائم اجازت نہیں دے رہا۔ حضرات آپ کی شہادت پر حق ہے۔ سیدنا حسن ابن علی آپ نو 47 سال دی عمر اندر زہر دتا گیا، زہر پلایا گیا، آپ دی مظلومانہ شہادت ہوئی ہے۔ 47 سال دی عمر دے اندر آپ سیدنا حسین ابن علی تو پہلے دنیا تو چلے گئے، آپ نے جو زہر دتا گیا نا آخری وقت سی، حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ آپ کے چھوٹے بھائی کول آئے، فرمایا کنے تانوں زہر دیتا ہے؟ فرمایا مینوں نہیں پتا۔ فرمایا نشاندہی تسی کر دیو، تانوں بعد اندر دفن کراں گا، تانوں زہر دین والے نو پہلے قبر اندر اتاراں گا۔ فرمایا مینوں نہیں پتا، ایویں میں کسے دا نام لے دیاں جڑا بری ہوئے، اللہ دی ذات کافی ہے۔ آپ نو سیر دیتا گیا، آپ دی مظلومانہ شہادت ہے۔ شہادت دیاں دو قسماں نے نا، ایک مار کے دے اندر دشمن نہ لڑدیاں موت آئے، دوسری ہے مظلومانہ جس طرح سیدنا عمر دی شہادت ہوئی، سیدنا حسین رضی اللہ تعالیٰ دی شہادت ہوئی، سیدنا عثمان اور علی دی شہادت ہوئی۔ اللہ اکبر کبیرہ۔ آپ دے بڑے بھائی 47 سال دی عمر اندر دنیا تو چلے گئے، جناب حسن ابن علی رضی اللہ تعالیٰ عنہ، اللہ نے آپ نو 12 بیٹے 5 بیٹیاں عطا فرمائیاں۔ اللہ اکبر کبیرہ۔ اور دوسرے نمبر تے سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی بھی شہادت مظلومانہ ہے۔ اور پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا آپ دی شہادت دی پیشین گوئی پہلے کر دیتی سی، پہلے شہادت دی پیشین گوئی کر دیتی۔ ایک دفعہ نا سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلام عبداللہ بن نجی دے نال نینوا عراق دے اندر ایک جگہ ہے، اتو گزرے جتے جناب یونس علیہ السلام نبی بن کے آئے سن، اس مقام تو گزرے تے اپنے بیٹے سیدنا حسین ابن علی نے مخاطب کیتا، فرمایا یا ابا عبداللہ اصبر، اے ابو عبداللہ صبر کرنا صبر کرنا صبر کرنا۔ تے پوچھا گیا کیوں کہہ رہے ہو؟ فرمایا ایک دن میں نبی پاک دی خدمت حاضر ہویا سا، اللہ دے نبی روئی جا رہے سن، گود دے اندر حسین ابن علی بیٹھے سن، تے میں پوچھیا سونیا تانوں کسے نے ناراض کیتا ہے کہ روئی جا رہے ہو، کی وجہ رو رہے ہو؟ آپ نے فرمایا بل کام اندی من قبل جبرائیل، اے علی پیاریا تھوڑی دیر پہلے میرے کو جبرائیل اٹھ کے گئے نے اور انہوں نے آ کے خبر دیتی ہے سونے ایک ویلا آئے گا فرات دے کنارے تے تواڈے بیٹے نو شہید کر دیتا جائے گا، تے اس جگہ دی مٹی بھی لے کے آئے نے، سرخ رنگ دی مٹی۔ میں خبر سن کے رو رہا وا، جناب حسین ابن علی دی شہادت نو سن کے رو پینا، بے اختیار اکھاں وچوں آنسو آ جانے۔ یہ تے میرے مصطفیٰ دی سنت
سنت ہے. اللہ اکبر کبیرہ. اور میں سوچ رہا سا حضرات اج بھی کوئی مسلمان ذرا خلوت اندر تنہائی اندر سوچے کہ نبی پاک دے بیٹے نو شہید کر دیتا گیا, بے اختیار اکھاں وچوں آنسو آ جان گے. اور سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما دے کولوں پوچھیا سی نا, ایک بندے نے سوال کیتا ہے, ابن عمر اگر احرام دی حالت اندر احرام دے اوپر مچھر دا خون لگ جائے, مکھی مر جائے, کی حکم ہے, ادا کی کفارہ ہے؟ ابن عمر فرمان لگے عراق چوں آیا ہے؟ کہنے لگا جی. فرمایا اللہ دے پیغمبر دے بیٹے نو شہید کر دیتا ادو خیال نہیں آیا؟ آج مچھر دے خون دے بارے سوال کر دے ہو, اور جنہ دے بارے نبی پاک نے فرمایا سی ہما ریحانتا من الدنیا, اے حسن و حسین تے دنیا دے اندر میرے پھول نے. حسن و حسین دنیا دے اندر میرے, اور ویکھو نا پھول نو بندہ سونگدا ہے, او دا دل و دماغ معطر ہوندا ہے. نبی علیہ السلام نے حسن و حسین نو پھول کیا, آپ جدو انہاں نو بوسا دیندے سن اپنا دل و دماغ معطر کر دے سن. اور علامہ اقبال نے بڑی پیاری بات کہی, اس نے کیا اگر کم ہو ایک پتی تو وہ گل گل ہی نہیں, نہ جو خزاں نہ دیتا ہو بلبل وہ بلبل ہی نہیں. اگر ایک پتی کم ہو تو وہ گل گل ہی نہیں. کی کہندے نے علامہ اقبال کہ جڑے بلبل نو خزاں تے بہار دا پتہ نہ ہوئے وہ بلبل کہدا ہے, تے جڑے گلاب دے وچوں ایک پتی کم ہو جائے میں نو پھل نہیں مندا گلاب دا. کیا مانا؟ اگر حسن و حسین نبی پاک نے انہوں نے اپنا پھل کیا ہے, اگر انہاں دے اندر انسانی اوصاف دی کمالات دی اگر کوئی کمی ہوندی اللہ دے نبی کدی بھی انہوں نے اپنا پھل نہ کہندے, کدی بھی اپنا پھل نہ قرار دیندے. فرمایا شرم نہیں آندی آج ایسی بات کر رہے ہو؟ آپ نے پہلے پشین گوئی دیتی. اور سیدنا انس بیان کر دے نے بارش والا فرشتہ نبی پاک دے کول آیا, اجازت منگی کہ میں تواڈے نال کوئی گل کرنا چاہنا, تے آپ نے فرمایا امی سلمہ دروازہ بند کر دو اندر کوئی نہ آنے پائے. اور آپ اس فرشتے دے نال محو گفتگو نے, سیدنا حسین ابن علی چھوٹے سن, دوڑ کے اندر چلے گئے, دروازہ کھولے, آپ دے کندھیاں تے چڑھ گئے. وہ فرشتہ کہنے لگا اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنے اس نواسے نہ پیار ہے تو انو؟ آپ نے فرمایا ہاں. فرمایا ایک وقت آئے گا انہوں شہید کر دیتا جائے گا فرات دے کنارے تے, اگر تسی چاہو اس جگہ دی خاک مٹی میں تو انہوں دکھاواں. فرمایا اس فرشتے نے اسی جگہ تے کھڑے ہو کے اپنا ہاتھ اس عراق تک پہنچا دیتا, بڑھا دیتا, فرات دے کنارے پہنچا دیتا, اور او تو مٹی لے لئی اور سرخ رنگ دی مٹی میں نو دکھائی ہے. اللہ اکبر کبیرہ. آپ نے پہلے پشین گوئی کر دی تھی, آپ کی شہادت پر حق ہے. اللہ اکبر کبیرہ. اور ساڈا کی موقف ہے, کیا ساڈا نظریہ ہے؟ لوگ پوچھتے نے تو آڈا کی نظریہ ہے سیدنا حسین ابن علی دے قاتلین دے بارے سنو میرے بھائیو, نوٹ کر کے لے جاؤ. میں وہی بات کہاں گا جو شیخ الاسلام امام ابن تیمیہ رحمہ اللہ نے کہی ہے مجموع الفتاوی دے اندر. فرمایا لوگو جس آدمی نے حسین ابن علی نو شہید کیتا ہے یا تعاون کیتا ہے آپ دے قتل دے, یا آپ دے قتل دا سن کے راسی ہویا ہے, یا اس نے حکم کیتا ہے, فرمایا انہاں سارے تے اللہ دی لعنت, فرشتیاں دی لعنت اور ساری کائنات دی لعنت ہے. اور امام اچری رحمہ اللہ فرمایا 100,000 لعنت علی من قتل الحسین. فرمایا کروڑا لعنتاں ہون انہاں لوگاں تے کہ جنہاں نے نبی پاک دے نواسے نو شہید کیتا ہے. اور یہ کوئی میرے بھائیوں کو چھوٹا واقعہ ہے. میں پہلے عرض کر رہا سا کدی تنہائی اندر جا کے سوچنا سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا, آپ نے جدو خبر آئی نا کسی نے آ کے دسیا, چیخ دی آواز آئی, میں کون ہو رہے ہیں؟ ایک بندے نے آ کے خبر دیتی. فرمایا اماں جی تانوں پتہ نہیں نبی پاک دے بیٹے نو شہید کر دیتا گیا ہے. فخرت مغشیا علیہ. فرمایا بے ہوش ہو گئیاں سن کے, اور جدو ہوش آئی بد دعا کرن لگ پئیاں. فرمایا قتلوہ قتلہم اللہ, انہاں نے نبی دے بیٹے نو شہید کیتا ہے, اللہ انہاں نو برباد کر دے, اور اللہ انہاں دیاں قبراں نو اگ دے نال بھر دے, اللہ انہاں دے گھراں نو اگ دے نال بھر دے. اور ابراہیم نخعی رحمہ اللہ بڑے جلیل القدر تابعی نے, معجم الکبیر طبرانی اندر انہاں دا قول ہے. فرمایا لوگو لو کنت ممن قتل حسین ابن علی, اگر میں انہاں لوگاں شامل ہوندا جنہاں نے نبی دے بیٹے نو شہید کیتا ہے, ثم غفر علی, پھر اللہ مینوں معاف کر دیندا, میں جنت اندر چلا جاندا.
जन्नत अंदर मैं मौजूद हुंदा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे कोलों दी गुजरदे शर्म दी वजह तो अपना सर झुका लैंदा कि आप दे बेटे नू शहीद करके केड़ा मुंह लेके नबी पाक दे सामने जावां। साडी मुहब्बत हुसैन इब्ने अली रजी अल्लाह तआला अन्हु दे नाल है। यजीद साडी मुहब्बत दा महवर नहीं, यजीद दे नाल कोई मुहब्बत नहीं। और मैं कहांगा लखा यजीद होण जनाब हुसैन दी अजमत दा मुकाबला कर सकदे? आप नबी पाक दे अहले बैत ने, जन्नती जवाना दे सरदार ने। अल्लाह अकबर कबीरा। और साडी मुहब्बत दा महवर मरकज सैयदना हुसैन इब्ने अली रज़ी अल्लाह तआला अन्हु ने अल्लाह दियां करोड़ा रहमतां होण आप दी कब्र ते आपने सबर सिखाया है, सबर दी तलकीन कीती है। और तारीख तबरी उठाओ, इखबार तिवाल उठाओ, ये तारीख दी कुतुब ने आपने जो वेख्या मैदान दे अंदर आखिरी बात है आपने वेख्या कि लोग हुण सानू कत्ल करना चाहते ने, आपने तलवार नहीं उठाई। अल्लाह अकबर कबीरा। आपने अपनी बेटी नू और अपनी घर वालियां नू वसीयत की थी, फरमाया ऐ ज़ैनब मेरे अहले बैत नू घर वालियां नू जमा करो, मैं इन्हां नू कोई गल करना चाहना। फरमाया जो मैं दुनिया तो चला जावां तुसी गिरेबान नहीं फाड़ना, नोहा नहीं करना, चेहरे ते नहीं मारना, सबर करते रहना मेरे अहले बैत। ए नबी पाक दे अहले बैत सबर करया जे। और फरमाया ओ मेरे चाचा दे घर वाले हो सबर करया जे। और आखिरी बात जो आपने कही फरमाया सबरन अला कज़ाइका या रब, ए मेरे अल्लाह मैं तेरे फैसले ते राजी हां, अल्लाह मैं तेरे फैसले ते राजी हां। वला इलाहा सिवाक, अल्लाह तेरे तो अलावा मेरा कोई माबूद नहीं, तेरे तो अलावा कोई मेरा मुश्किल कुशा ते हाजत रवा नहीं। सबरन अला कज़ाइका या रब, अल्लाह मैं तेरे फैसले ते राज़ी हां। सबरन अला कज़ाइका या रब। अल्लाहु अकबर कबीरा। सैयदना हुसैन इब्ने अली रज़ी अल्लाह तआला अन्हु, सैयदना हसनैन करीमैन दोनों शहजादियां दे मनाक़िब और फज़ाइल नू यकीनन इन चंद लम्हात दे अंदर बयान नहीं किया जा सकता। अल्लाह रब्बुल आलमीन दे कोलों दुआ है अल्लाह पाक नबी अलैहिस्सलाम दे अहले बैत दी सच्ची मुहब्बत नसीब फरमाए और उन्हां दे नक्शे कदम ते चलण वाला बनाए। मुहब्बत कीजिए उन्हां दे नाल, प्यार कीजिए, ये ईमान दा हिस्सा है, लेकिन गुलब ना कीजिए। उन्हां दी शान अंदर कमी भी नहीं करनी और गुलब नहीं करना। अल्लाह पाक सिराते मुस्तकीम ते चलण दी सब नूं तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।